امریکا تختی مبارک دیش غازی طالبان اللہ ستا تور ٹوپک شین کمر بن خستخکاری طالبان اللہ ستا تور ٹوپک شین کمر بن خستخکاری طالبان امریکا تختی مبارک دیش غازی طالبان اللہ ستا تور ٹوپک شین کمر بن خستخکاری طالبان اللہ ستا تور ٹوپک شین کمر بن خستخکاری طالبان ڈیموکراسی او شرف فساد په ختمې دو دی ګرانا ڈیموکراسی او شرف فساد په ختمې دو دی ګرانا ڈیموکراسی او شرف فساد په ختمې دو دی ګرانا ستپرات لو سر قرآن نافذ بشی طالبان اللہ ستا تور ٹوپک شین کمر بن خستخکاری طالبان اللہ ستا تور ٹوپک شین کمر بن خستخکاری طالبان امریکا تختی مبارک دیش غازی طالبان اللہ ستا تور ٹوپک شین کمر بن خستخکاری طالبان اللہ ستا تور ٹوپک شین کمر بن خستخکاری طالبان د مسلمان ولس ارمان انشاءاللہ پورا شو د مسلمان ولس ارمان انشاءاللہ پورا شو د مسلمان ولس ارمان انشاءاللہ پورا شو د تاریخ پاڑا کے اتل شوی غیرتی طالبان اللہ ستا تور ٹوپک شین کمر بن خستخکاری طالبان اللہ ستا تور ٹوپک شین کمر بن خستخکاری طالبان امریکا تختی مبارک دیش غازی طالبان اللہ ستا تور ٹوپک شین کمر بن خستخکاری طالبان اللہ ستا تور ٹوپک شین کمر بن خستخکاری طالبان د شہید ہر ساس کی دوی نے محترم دے رمتا د شہید ہر ساس کی دوی